Salut les gars, j'espère que كامل تكونوا bien. ان شاء الله هاد لا فيديو تلقاكم بخير وعلى خير. دونك aujourd'hui راح نكمل مع سلسله دروس السنه الثالثه متوسط اللغه الفرنسيه. هاد المره راح نكمل مع الصفحه 41 و 42. دوكا المره اللي فاتت قرينا لا فوا باسيف. واش هي لا فوا باسيف؟ قلنا هي الجمله المبنيه للمجهول. هاد المره راح نقراو لا كونجيغيزون باسيف. داكوغ؟ واش معناتها لا كونجيغيزون باسيف؟ يعني الافعال نتاع هذيك الجمله المبنيه للمجهول راح نشوفوا التصريف نتاعها. راح نقراو النص مع بعض. ترافيك دو كوري عنابة، دونك بمعنى ترافيك بمعنى جريمة المرجان اللي وقعت في عنابة. والتعرف دونك 4 بيرسون اريتي بمعنى 4 اشخاص اوقفوا. دونك لي غارد كوت بمعنى حراس السواحل ont réussi à mettre hors d'état de nuire بمعنى نجحوا في ماذا؟ في ايقاف الاداء دو 4 براكوني لاربعه لاربعه يعني صيادين غير شرعيين en possession يعني بحوزتهم ماذا؟ de corail vivant بمعنى المرجان الحي. دونك سي ترافيكون، دونك راحتوا معايا جيدا، سي ترافيكون يعني هاد المهربين اوريجينير يعني الاصل نتاعهم كان من عنابه اي طرف. داكوغ؟ ont été arrêtés بمعنى اوقفوا. ils seront présentés سوف يقدمون devant la justice إلى العدالة pour répondre de leur acte للإجابة على ماذا؟ للإجابة على الإجابة نتاعهم أو الإجابة على يعني يدير لهم تحقيق، يعني فتح تحقيق في هذا الموضوع. يعني هذا النص مأخوذ من جريدة الوطن du 14 janvier 2012. هذا فيما يخص النص أعزائي التلاميذ. نمر الآن إلى الأسئلة. Je lis et je repère. Question numéro 1. Repère les verbes conjugués dans le texte ci-dessus. يعني واش معناتها السؤال الأول؟ استخرج من النص الأفعال اللي رانا مصرفينهم في هذا النص. إذا نرجعوا للنص نتاعي راني نلاحظ اللي راني مسطرة عليهم عندي on réussi، عندنا ont été arrêtés، وعندنا كذلك seront présentés. Est-ce que c'est clair؟ السؤال رقم 2 واش يقولنا؟ encadre l'auxiliaire، راح نديروا إطار حول l'auxiliaire، راح نسطروا على le participe passé، وكذلك راح نعطي لانفينيتيف دو فيرب كونجيغي. اذا نرجع للنص نتاعي، نرجعوا مثلا للفعل الاول اون ريوسي. اون ريوسي دونك هنا اوتوماتيكمون رانا نشوفوا هذا اون راح نديرو في اطار، دونك نديرو في اطار، دونك هذا هو لوكسيليير. ريوسي هذا يعتبر كبارتيسيب باسي. اما لانفينيتيف تاع فيرب ريوسي هو ريوسير. ريوسير. ثانيا ont été arrêtés. Alors, ont été, ça c'est l'auxiliaire. Ndiro fi état, ont été هو l'auxiliaire. Arrêter, بمعنى le participe passé. Arrêter, c'est le verbe arrêter, يعني ER à la fin. Seront présentés. Seront présentés. L'auxiliaire, هنا, c'est le verbe être. هذا verbe être, هنا فاش رانا مصرفينه في le futur simple. Donc, هنا تصبح عندنا présenter. Présenter هي présenter, يعني l'infinitif ER. أما السؤال الثالث اللي بعده identifier les verbes à la voix passive. دونك الافعال اللي رانا مصرفينهم في لا فوا باسيف عندنا فعلين، عندنا ont été arrêtés et seront présentés. دونك هنا من خلال المعنى نتاعهم راح نفهموا بلي راهم مصرفين فاش في لا فوا باسيف. علاش ont été arrêtés اوقفوا، وهنا seront présentés سوف يقدمون الى العداله. دونك اوتوماتيكمون هنا هذا رانا مصرفينه فاش ont été arrêtés، هذا الفعل راه في la voie passive et seront présentés كذلك هذا راه في la voie passive. نمر الآن إلى j'analyse. Alors j'analyse avec quel auxiliaire sont employés les verbes à la voie passive. يعني واش هو l'auxiliaire اللي استعملناه في الأفعال اللي رانا صرفينها في la voie passive. نرجعوا للنص نتاعي باش نفهموا أكثر. لاحظوا معايا جيدا، عندي الفعل الأول ont été arrêtés وعندي الفعل الثاني seront présentés. واش رانا نلاحظوا؟ قالوا لنا واش هو لوكسيليير اللي رانا مستخدمينه. دونك هنا ont été هذا هو لوكسيليير. دونك كاين بعض التلاميذ سقساوني، دونك قالوا لي كاين هنايا اون وهنايا ايتي، دونك كاين افوار وكاين اتر، سي كوا ما فهموش اكزاكتومون وين راه لوكسيليير. دونك لاحظوا معايا ont été هذا كامل سي لوكسيليير اتر وراني مصرفاتو فاش في لو باسي كومبوزي. داكوغ؟ دونك هذا سي لوكسيليير اتر راه مصرف في الباسي كومبوزي. هنا اذا مع الفعل الاول رانا مستخدمين لوكسيليير اتر، الفعل الثاني كذلك رانا مستخدمين لوكسيليير اتر، مي اتونسيون سيت فواسي رانا مصرفينه في لو فيوتور سامبل. هنا être رانا مصرفينه في لو باسي كومبوزي، سيت فواسي لو فيرب être هنايا رانا مصرفينه في لو فيوتور سامبل. دونك اتونسيون خاصكم تكونوا تعرفوا لو فيرب être حذاري، لو فيرب être لازم تكونوا تعرفوا في البريزون، في الفيوتور، في لامبارفي، في لو باسي كومبوزي. اسكو سي كلير؟
Donc, on va passer à la question suivante. À quel temps est cet auxiliaire? يعني واش هو الزمن اللي رانا مصرفين فيه هاد الاوكسيليير؟ كيما راكم تلاحظوا اون ايتي قلت لكم باللي هنا اون تيتي معناتها الاوكسيليير راه في لو باسي كومبوزي. هنا سيرون سي لو باردون. هنا لو فيرب اتر رانا مصرفينه في لو باسي كومبوزي. اما سيرون فهو لو فيرب اتر رانا مصرفينه cette fois-ci في لو فوتور سامبل. Question suivante. À quel temps sont conjugués les verbes passifs? Donc, automatiquement, بما أنه l'auxiliaire تاعي راه مصرف فاش في le passé composé زائد le participe passé تاع الverbe arrêté. Donc, automatiquement هذا نسموه le verbe هذا نسموه راه مصرف في le passé composé passif. D'accord? نسموه le passé composé passif. أما بما أنه l'auxiliaire être نتاعي هنا راه مصرف le futur. Donc, automatiquement, نسموه le futur passif. Donc, le verbe تاعي راه مصرف فاش في le futur passif. On va passer à la question suivante. Alors, question numéro 4 واش قالوا لنا transforme ces verbes راح نحولوا هاد الافعال على voix active. يعني الافعال اللي راهي عندي في النص نتاعي ont été arrêtés وكذلك seront présentés هما اللي رايحين نحولهم على voix active. قالنا شوفوا واش راح يتبدل. لاحظوا معايا الجمله اللي راهي عندي هنايا ces trafiquants ont été arrêtés. Donc هاد الجمله راهي في la voix passive. d'accord. رانا نلاحظوا بلي الفعل تاعي دونك هنا l'auxiliaire être راه مصرف في الباسي كومبوزي زائد le participe passé. قالوا لنا هاد الجمله حولوها الى لا فوا اكتيف. دونك هاد الجمله تقول سي ترافيكون يعني هاد المهربين اوقفوا. دونك هنا راه عندي لو سوجي وعندي لو فيرب لكن ما عنديش لو سي او دي. وانا قلت لكم كي ما يكونش عندكم لي سي او دي باش تعوضوه ب اون. الوغ الجمله تصبح كالاتي on a arrêté les trafiquants. دونك هنا بما انه ما عنديش لو سي او دي درت في مكانه الاون. دونك لي ترافيكون راح نديروها مع الاخير تولنا لي ترافيكون. اما لو فيرب تاعي حذاري لو فيرب تاعي دونك اريتي راح نحطه كيما راه اريتي. اما فيما يخص هنايا اش رانا نلاحظوا انه لوكسيليير اتر اختفى تماما. يعني اختفى تماما ورانا نشوفوا عندنا لوكسيليير افوار. هنا واش نستنتج انه دائما في لا فوا باسيف يعني الافعال تصرف مع لوكسيليير être. دائما تصرف مع l'auxiliaire être. الجملة الثانية ils seront présentés devant la justice. سوف يقدمون أمام العدالة. شكون هادو ما على بالناش. دونك نقولوا on les présentera devant la justice. واش رانا نلاحظوا الفعل تاعي هنايا اكيد باللي ما رانا نشوفوا اختفاء لو فيرب être. لكن واش رانا نلاحظوا الفعل تاعي رانا مصرفاته اذا في لو فيوتور سامبل. وحنا واش قلنا انه لو فيرب être يتصرف على حسب الفعل الاول. دونك بما انه هنايا عندنا seront présentés دونك اوتوماتيكمون الفعل الاصلي يكون مصرف لو فيوتور سامبل. اسكو سي كلير؟ يعني راح نفهم اكثر مع التمارين. تابعوا معي الان في القاعده. Alors, فيزي لو بوين واش عندنا تبعوا معايا جيدا باش نفهموا اكثر. À la forme passive, donc في la forme passive, le verbe se conjugue toujours avec l'auxiliaire être. إذا الفعل دائما ما يتصرف مع l'auxiliaire être, d'accord? Ce dernier doit être conjugué en même temps avec le verbe à la forme active. يعني الفعل اللي يعطوه لك انت في الجملة الأصلية إذا كان مثلا لو بريزون. إذا الجملة باش تحولها على forme passive يعني الفعل تاعك وبيان l'auxiliaire être راح تصرفه في البريزون. إذا كان الفعل تاعك في l'imparfait الفعل l'auxiliaire être يكون في l'imparfait, d'accord? عطاونا هنا مثال تبعوا معايا لي ترافيكون اون تيتي اريتي. هذه راهي في لا فورم باسيف. داكوغ. كون نبغوا نرجعوها في لا فورم اكتيف واش نديرو؟ دونك هنا لي ترافيكون اون تيتي اريتي. دونك حنايا ما على بالناش شكون اللي اوقفهم. دونك واش نقولوا بما انه ما عنديش سي او دي راح نعاودو بي اون. داكوغ. ولي ترافيكون راح نرجعها مع الاخير. داكوغ. هنا اون تيتي اريتي رانا نلاحظوا باللي قلنا بلي في لا فوا اكتيف الافعال تاعي على حسب ما هنا الفعل راه مصرف باسي كومبوزي. داكوغ اريتي. اذا اوتوماتيكمون في لا فوا باسيف لوكسيليير اتر يكون مصرف في الباسي كومبوزي. داكوغ. هذا فيما يخص لا فوا باسيف ولا فوا اكتيف. نزيدو كذلك دون لي دو فراز في الجملتين لو فيرب اريتي est conjugué au passé composé, d'accord, à la forme active et à la forme passive. إذن في كلتا الحالتين être هذا راه مصرفينه في الباسي كومبوزي. اسكو سي كلير؟ دونك لازم نفهموا حاجه. الوغ كي نبغي نحول على فورم باسيف دائما نستخدم لوكسيليير اتر. وهذا لوكسيليير اتر اللي رانا نشوفوا فيه دائما يكون مصرف على حسب الفعل الاول يعني في الجمله اللي تكون في لا فوا اكتيف. الا كان الفعل نتاعك راه مصرف لو باسي كومبوزي اذا لوكسيليير اتر راح تصرفوه في باسي كومبوزي. الا كان هنا الفعل راه مصرف في الفيتور لوكسيليير اتر تصرفوه في الفيتور. الا كان الفعل تاعك راه في لامبارفي لوكسيليير اتر كذلك تستخدموه في لامبارفي. اسكو سي كلير؟ دونك نمروا الى التمارين.
Alors l'exercice numéro 1 واش قالوا لنا complète le tableau suivant. راح نعمروا هذا الجدول بالمعاني الآتية. تبعوا معايا. عطاونا 3 تاع الجمل. جملة الفعل نتاعها راه مصرف في البريزون، جملة الفعل نتاعها راه مصرف في الفيتور، وجملة الفعل نتاعها راه مصرف في الباسي كومبوزي. arrêter, arrête, arrêteront, on a ou bien on arrêté. دونك نعاود نقرا لكم الجمل. قال لك هاد الجمل اللي راهي عندنا في لافوا اكتيف نحولوها الى لافوا باسيف. تبعوا معايا الجملة الأولى les gendarmes arrêtent les malfaiteurs. الجملة الثانية les gendarmes arrêteront les malfaiteurs. الجملة الأخيرة les gendarmes ont arrêté les malfaiteurs. كيفاش راح تكون في لافوا باسيف؟ تبعوا معايا جيدا هنا نفهموا أكثر. راني درت لكم في الطابلو نلاحظوا معايا الجملة الأولى. شحال قلنا حنايا؟ قلنا بلي الجملة تاعي تتكون من سوجي فيرب كومبليمون دوبجي ديريكت. هذه في لافوا اكتيف نبغوا نحولوها لافوا باسيف. دونك هذا لو سوجي يرجع مع الأخير ولو كومبليمون دوبجي ديريكت. الو واش قلنا بلي الجمله تاعي فيها سوجي فيرب اي كومبليمون دوبجي ديريكت. هنا في كي نبغي نحولها لافوا باسيف لو سي او دي هو اللي يجي الاول ولو سوجي هو اللي يجي مع الاخير. داكور. دونك هنا عندي لي مالفيتور سون اريتي بار لي جوندارم. علاش درت سون اريتي؟ حنا شا قلنا دائما الفعل اللي يكون مع هنا في لافوا باسيف نصرفوه مع لوكسيلير اتر. داكور. قلت لكم بلي هذا اتر نصرفوه على حسب الفعل نتاعي. دونك اريت بمعنى اريت بمعنى هنايا راه في البريزون دو لانديكاتيف، اذا لوكسيليير اتر نديرو في البريزون دو لانديكاتيف. داكور. وندير سون اريتي، ندير سون اريتي. داكور. دونك سون لوكسيليير اتر في البريزون دو لانديكاتيف ونزيد له البارتيسيب باسي تاعي تاع لو فيرب اريتي. داكور. ندير البارتيسيب باسي زدت اس. علاش زدت الاس هنا؟ باسكو راه عندي لوكسيليير اتر. داكور. الجمله الثانيه لي جوندارم arrêteront les malfaiteurs. هنا الفعل نتاعي حضاري، الفعل راه في الفيتور، اذا لوكسيليير اتر نصرفو في الفيتور. لي مالفيتور بدينا بها لي جوندارم على الاخر. داكور. دونك الفعل تاعي نصرفو في لوكسيليير اتر نصرفو في الفيتور تولي seront arrêtés. seront راه مصرف لوكسيليير باردون لوكسيليير اتر راه مصرف في الفيتور. علاش درت بدات seront؟ لانه مالفيتور نعوضها ب il avec s. دونك لي seront arrêtés ونديرو البارتيسيب باسي نتاعنا وما ننساوش بار. داكور. بار لي جوندارم. الجمله التاليه لو باسي كومبوزي. هنا عندنا لي جوندارم اون اريتي لي مالفيتور. هذه رانا شفناها. دونك توجور لي مالفيتور نبدو بها لي جوندارم تجي مع الاخر. الفعل نتاعي نخلي البارتيسيب باسي هذا نكتبو كيما راه، نضيف له لوكسيليير اتر. قلنا هنا لوكسيليير اتر يتصرف على حسب الفعل اللي يكون عندي. الفعل هنا في الاول راه مصرف فاش في الباسي كومبوزي، الوغ لوكسيليير اتر نصرفو في الباسي كومبوزي ويصبح اون ايتي اريتي، والجمله تصبح لي مالفيتور اون ايتي اريتي بار لي جوندارم. هذا فيما يخص اكزرسيس نيميرو 1. نمروا للاكزرسيس نيميرو 2. Alors, l'exercice numéro 2, قالوا لنا transforme à la forme passive. يعني راح نحول هاد الجمل إلى la forme passive. راح نقراو جملة بجملة s'il vous plaît. On utilise le corail pour la fabrication de bijoux. Donc هنا راه عندنا on c'est un pronom indéfini. عندنا le verbe utilise وعندنا le corail c'est le COD. Donc هنا utilise في البريزون دو لانديكاتيف. دونك كي نجي نحولها في لا فورم باسيف دونك لوكسيليير اتر هو اللي نديرو في البريزون دو لانديكاتيف وتصبح الجمله كالاتي. لاحظوا معي جيدا. Donc, le corail est utilisé pour la fabrication de bijoux. Donc, هنا رانا نقولوا est utilisé. Donc, est utilisé. الجملة الثانية لاحظوا معي جيدا. On a présenté le trafiquant de corail à la justice. Donc, هنا on c'est un pronom indéfini. A présenter c'est le verbe. Le trafiquant de corail à la justice. Donc, c'est le COD. Donc هنا à présenter le verbe تاعي راه مصرف في الباسي كومبوزي. اوتوماتيكمون الجمله كي نبغي نحولها في الباسيف لا فورم باسيف دونك هنا لوكسيليير اتر نديرو في الباسي كومبوزي. الاجابه راح تكون كالاتي. Le trafiquant de corail a été présenté à la justice. D'accord. نمروا للجمله اللي بعدها. Le juge a condamné le voleur à 2 ans de prison ferme. يعني هذاك القاضي حكم على السارق ب2 سجن نافذ. Donc a condamné le verbe راه في الباسي كومبوزي. Le juge c'est le sujet. Le voleur a 2 ans de prison ferme c'est COD. Donc هنا بما انه le verbe تاعي راه في الباسي كومبوزي نستخدم لوكسيليير اتر في الباسي كومبوزي. تصبح الجمله كالاتي. Le voleur a été condamné par le juge à 2 ans de prison ferme. دونك هنا استخدمت AIT في هذه الحالة باسكو لو فيرب تاعي في الأولى راه مصرف في الباسي كومبوزي. داكوغ. الجملة اللي بعدها s'il vous plaît. Les autorités prendre
prendront des mesures plus sévères pour protéger le rouge. يعني السلطات تأخذ إجراءات صارمة من أجل مدى حماية لو rouge الذهب الأحمر اللي هو المرجان. دونك هنا لو فيرب تاعي attention لو فيرب prendront راح نصرف لي فاش في لو فيتور. دونك اوتوماتيكمون راح نصرف لوكسيليغ اتر في لو فيتور وتصبح الجملة كالآتي. الوغ اكتبوا معايا des mesures plus sévères seront prises par les autorités pour protéger le rouge. D'accord. علاش استخدمت être في الفيتور باسكو لو فيرب تاعي الاولاني راه في الفيتور. اسكو سي كلير؟ دونك الجمله اللي بعدها les auteurs de cambriolage donc les chutes de neige ont perturbé la circulation. Les chutes de neige c'est le sujet, ont perturbé quoi? Ont perturbé c'est le verbe, la circulation c'est le COD. Donc ont perturbé هنا الفعل تاعي راه مصرف لاش فاش في le passé composé. Donc automatiquement le verbe être راه نصرفه في le passé composé. نجيو نشوفوا الإجابة كيفاش تكون. Donc عندنا la circulation a été perturbée par les chutes de neige. الجملة الأخيرة دونك عندنا la gendarmerie ouvre une enquête. دونك هنا رانا نلاحظوا لو فيرب تاعي راه في البريزون دو لانديكاتيف. دونك اوتوماتيكمون نستخدم لوكسيلير اتر في البريزون دو لانديكاتيف ونبدا ب اون انكيت وتصبح الجملة كالآتي. Une enquête est ouverte par la gendarmerie. Une enquête est ouverte par la gendarmerie. Est-ce que c'est clair؟ هذا أعزائي التلاميذ فيما يخص التمرين رقم 2. نمروا للتمرين رقم 3. L'exercice numéro 3 واش طلبوا منا mais les verbes autant indiqués à la forme active ou passive. يعني هنا على حسب الفعل نتاعي يا اما نصرفوا في لا فورم اكتيف ولا باسيف. لاحظوا معايا جيدا اون افريك نوار يعني في افريقيا. دونك لي زيليفون يعني الفيلة شاسي او بريزون طالبين منا يعني شاسي tout stade pour les voir de leur défense. يعني من خلال يصطادوها على جال هذاك العاج نتاعها. دونك هنا شاسي كيفاش يولي؟ دونك اوتوماتيكمون هنايا راهي في لا فورم باسيف. داكور. دونك هنا شاسي بما انه قالوا لنا راح نصرفوا لو فيرب شاسي في البريزون. دونك اوتوماتيكمون هنا سي با لو شاسي كي يكون في البريزون سي لوكسيليير اتر اللي يكون في البريزون وتصبح الجمله تاعي كالاتي او بيان لو فيرب تاعي كيفاش يكون. دونك نقولوا اون افريك نوار les éléphants sont chassés. تولينا sont chassés. نديرو sont ونديرو chasser نديرو participe passé et ونزيد لها اس علاش باسكو عندنا لي éléphants bien les éléphants. اسكو سي كلير؟ الجمله الثانيه واش تقولنا des touristes accusés à l'imparfait يعني du vol de 2 pièces archéologiques. يعني هنالك سياح سرقوا ولا كان بحوزتهم 2 pièces archéologiques بمعنى قطعتين أثريتين. دونك هنا accusé دونك هنا accusé راح نصرفو في l'imparfait. سي با accusé اللي راح نصرفو في l'imparfait لكن سي l'auxiliaire être اللي نصرفو في l'imparfait. دونك لو تصبح الجمله اتي كالاتي. دونك بما انه نستخدم l'auxiliaire être في l'imparfait تصبح été accusé. دونك علاش درنا été باسكو عندنا لي توريست نعاودوها في راسي بإل افيك اس. accusé نديرو لها participe passé. علاش درنا الاس هنايا باسكو راهم بزاف pluriel été. الجمله اللي بعدها دونك عندي 3 بيرسون يعني 3 تاع الاشخاص عندي هنا اتر في لامبارفي. دونك هنا راهي في لا فورم اكتيف نورمال. هنا راح نصرفوا لو فيرب اتر فقط اللي هو نديرو في لامبارفي en possession de 30 كيلو de كيف traité. يعني 3 اشخاص او اوقفوا وكانت بحوزتهم ماذا 30 كيلوغرام من الكيف المعالج. دونك هنا ايتي دونك 3 بيرسون بما انه راه بزاف دونك نقولوا لها ايتي. دونك نقولوا لها ايتي ا يو ان تي. الجمله اللي بعدها les auteurs de cambriolage donc présentent au futur simple au tribunal. دونك هنايا سوف يقدمون هذوك السراقين سوف يقدمون الصيادين غير شرعيين سوف يقدمون الى العداله. دونك هنا بريزونتي سي با بريزونتي ماشي بريزونتي هو اللي راح نصرفوه في الفيتور لكن سي لوكسيليير اتر اللي هو نصرفوه في الفيتور لانه سوف يقدمون الى العداله. دونك هنايا بما انه بريزونتي تبعوا معايا تولي seront présentés. نديرو l'auxiliaire نديرو participe passé et نزيدو الاس لانه عندنا الجمع. اما الجمله الاخيره عندنا l'accusé emprisonné au passé composé pour 5 ans. يعني هذاك السارق يعني حكم عليه ب5 سنوات. دونك emprisonné سي با اللي هو ماشي هو اللي نصرفو في passé composé لكن l'auxiliaire être اللي يتصرف في passé composé. تصبح الجمله كالاتي a été يعني هذاك الانسان اللي قام بالسرقه a été emprisonné. Est-ce que c'est clair؟ هذا أعزائي التلاميذ فيما يخص l'exercice numéro 3. نمر الآن إلى j'écris.
Alors, j'écris, complète le passage suivant avec les verbes donnés dans le désordre. Conjuguera avec le verbe, bien conjuguer ce verbe à la forme passive et au temps qui convient. Arrêter, présenter, cambrioler, dérober. Arrêter معناتها أوقف, présenter قدم, cambrioler بمعنى السارق et déborder بمعنى نوهب من أو نوهب أو سرق. Donc هنا عندي un appartement, شي يجي هنايا الفعل. Hier soir, des objets de voleurs de valeur بمعنى في ابارتمون هذيك سرقت يعني اشياء ذات قيمه. لي مالفيتور اللي هما السراق واش صرا لهم؟ دونك il dans quelques jours à la justice. اذا الاجابه تصبح كالاتي: un appartement a été cambriolé. دونك هنا اول كلمه نستخدمها cambriolé معناها سرقت. دونك هنا نصرفوها فاش؟ Donc, le passé composé. Donc, a été cambriolé. Hier soir, des objets de valeur ont été dérobés. بمعنى نهبوا أو سرقوا يعني أشياء غالية جدا. D'accord? Les malfaiteurs اللي هما السراقين ont été arrêtés أوقفوا. Ils seront هذا هنا رانا مصرفينهم في الفيتور لأنهم سوف يقدمون إلى العدالة في بضعة أيام. علاش درنا هنا الفيتور؟ باسكو dans quelques jours يعني في بضعة أيام من القدام زعما. Donc, ils seront présentés dans quelques jours à la justice. Donc, هذا أعزائي التلاميذ فيما يخص الدروس تاع لا كونجيغاسيون باسيف في مخصص السنة الثالثة متوسط صفحة 41 و 42. جيسبر كو هاد لا فيديو تلقاكم بخير وعلى خير. دونك إذا راكم جات القناة ما تنساوش تابوني تاكتيفي لا كلوش pour recevoir toutes mes vidéos. Je vous aime très fort. À la prochaine vidéo. Ciao ciao.